ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەلىرىمىزنى ئاڭلىتىشتىن ئەۋۋەل ئىككى ئېغىز گەپ قىلايلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھازىرقى ۋەزىيەتتە، مەسىلەن، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىن ئۈچىنچى قېتىم جۇڭگونى زىيارەت قىلدى. مەن ئۆتكەندە سۆزلىگەن لېكسىيەمدە قۇيۇنتاز، خىتاي قۇيۇنتاز، قۇيۇن چىقىرالمايدۇ دەپ ئويلىغان ئىدىم. چىقىرالماسلىقى مۇمكىن دېگەن ئىدىم. بۇ قېتىم قۇيۇنتاز، قۇيۇن چىقارغاندەك تۇرىدۇ. مەسىلەن، چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش مەسىلىسىدە پىرېزىدېنت ترامپنىڭ سىياسىي تەشەببۇسى بىلەن ھازىر شى جىنپىڭنىڭ سىياسىي تەشەببۇسى پەرقلىق بولۇپ چىقىۋاتىدۇ. بۇ يەردە تۇرۇپ تۇرسۇن. ئىككىنچى زور ۋەقە، سىزگە خوش خەۋەر دەپ ئېيتىدىغان ۋەقە شۇكەنكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئەسىگە بۇيرۇق چۈشۈرۈپ، ئالەم بوشلۇقى ئارمىيىسى قۇرۇشنى تەكلىپ قىلدى. بىز بۇ تۆۋەندىكى لېكسىيەلىرىمىزدە سۆزلەيمىز. سىزگە ھازىر خوش خەۋەر دەپ ئېيتتىم. ئىككىنچىسى، ھازىر يەنە بىر يېڭى خەۋەر دەپ ئوتتۇرىغا چىقىۋاتقىنى، جۇڭگونىڭ ماۋۇ رەئىسى ۋاڭ چىشەن دېگەن ئامېرىكىغا كېلەرمىش. لېكىن تۈنۈگۈن چىن پوكۇڭ، نەزەرىي چىن پوكۇڭ كۆرسەتكەن پىكرىدە، ئوتتۇرىغا چىقارغان پىكرىدە، ۋاڭ چىشەننىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى رەت قىلىندى دېگەن ئىدى. بۈگۈن ئەتىگەندە يەنە بىر خەۋەردە، ۋاڭ چىشەن ئامېرىكىغا كېلىدىغان بولدى دېدى. دېمەك، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئىككى بوسۇغىدا تۇرۇپتۇ. بىرى، ئامېرىكىغا تەسلىم بولۇش بوسۇغىسى، ئىنتايىن قىيىن ۋەزىيەتتىن قۇتۇلۇش. ئىككىنچىسى، يەنە ئاخىرغىچە جاھىللىق قىلىش. كۆردىڭىزمۇ؟ ياقامنى مۇڭلىماپتىمەن، كەچۈرۈڭ ۋەتەندىشىم. ئاخىرغىچە جاھىللىق قىلىش، ئامېرىكىغا ئاخىرغىچە قارشىلىق كۆرسىتىش. ئىككى بوسۇغىدا تۇرۇپتۇ. بىز شەخسەن ئۆزىمىزنىڭ پىكرى ۋە ئادەتتىكى بىر پۇقرا سۈپىتىدە رەئىس شى جىنپىڭغا ئېيتتۇقكى، تەسلىم بولۇش دېگەن گەپنى بىز ئالمايمىز، غۇرۇرىڭىزغا چېقىلمايمىز، لېكىن سىز يول قويىسىز، شۇ ۋاقىتتىلا جۇڭگونىڭ مەسىلىسى ھەل بولىدۇ دەپ كەلدۇق. بۇنى كېيىنكى ئاخىرقى مۇتالىئەمىزگە قالدۇرۇپ، ئاشۇنچە خەۋەرلەرنى سىلەرگە يەتكۈزەيلى. ئەمدىلىك ۋەتەندىشىم، ئەمدى قالغىنىغا ماۋزۇنى سۆزلەيلى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى بىر جۇڭگودىن ۋاز كېچىپ، تەيۋەننى ئېتىراپ قىلىش لايىھەسى ئوتتۇرىغا قويدى. يەنە بىر ئوقۇۋېتەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يەر تەۋرىگەندەك بولدى ھازىر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى بىر جۇڭگودىن ۋاز كېچىپ، تەيۋەننى ئېتىراپ قىلىش لايىھەسى ئوتتۇرىغا قويدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كالىفورنىيە شتاتلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى دەنا روراباكېر ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 20-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە قارار لايىھە ئوتتۇرىغا قويۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ تەيۋەن بىلەن بولغان دىپلوماتىك مۇناسىۋەت تەرتىپلىرىنى ئەسلىگە كەلتۈرۈپ، ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى بىر نەچچە ئون يىل ئىجرا قىلغان بىر جۇڭگو سىياسىتىدىن ۋاز كېچىشنى مۇراجىئەت قىلدى. بىر جۇڭگو سىياسىتىدىن ۋاز كېچىشنى مۇراجىئەت قىلدى. تەكرارلايمەن، مېنى كەچۈرۈڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. روراباكېر، نوپۇزلۇق ئەرباب، دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، نوپۇزلۇق ئەرباب دەنا روراباكېر بىر جۇڭگو سىياسىتىدىن ۋاز كېچىشنى مۇراجىئەت قىلدى. قارار لايىھەدە روراباكېر مۇنداق كۆرسەتتى: بىر جۇڭگو سىياسىتىدە نۇقسان كۆپ ئەمەس. ۋاي، كەچۈرۈڭلار. بىر جۇڭگو سىياسىتىدە نۇقسان كۆپ. ئەمدى بىر جۇڭگو، بىر تەيۋەن دەپ ئۆزگەرتىلىشى كېرەك. ھېلىقى بىر جۈملە خاتا كەتكەن يەرنى كەچۈرۈڭلار. مېنىڭ ما كۆز ئەينىكىم بىلەن ما يازغان خېتىم ئوتتۇرىسىدا پەرق بولۇپ قېلىۋاتىدۇ، شۇڭا مېنى كەچۈرۈڭلار. بەزىدە خاتا ئوقۇپ قويسام، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىر جۇڭگو سىياسىتىدە نۇقسان كۆپ. ئەمدى بىر جۇڭگو، بىر تەيۋەن دەپ ئۆزگەرتىلىشى كېرەك. تەكرارلايمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بىر جۇڭگو سىياسىتىدە نۇقسان كۆپ. ئەمدى بىر جۇڭگو، بىر تەيۋەن دەپ ئۆزگەرتىلىشى كېرەك. تەيۋەننىڭ بىر ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىنىشى كېرەك. تەكرارلايمەن، ۋەتەندىشىم، تەيۋەننىڭ بىر ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەت ئىكەنلىكى ئېتىراپ قىلىنىشى كېرەك. قارار لايىھەدە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قاتنىشىش ھەمدە دۆلەتلەر قاتنىشىش كېرەك بولغان خەلقئارا تەشكىلاتلارغا قاتنىشىشىنى زور كۈچ بىلەن قوللىشىنى تەلەپ قىلدى. دانا روراباكېر مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئېتىراپ قىلمىغان بەش دۆلەت ئىچىدە پەقەت تەيۋەنلا پىشىپ يېتىلگەن دېموكرات تۈزۈمگە ئىگە. باشقا تۆت دۆلەت، سۈرىيە، ئىران، چاۋشيەن ۋە بۇتان قاتارلىق دۆلەتلەردۇر. بۇلار پىشىپ يېتىلمىگەن دۆلەتلەردۇر. لېكىن تەيۋەنلا پىشىپ يېتىلگەن دۆلەتتۇر. دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى روراباكېر ئەپەندى ئۇزۇندىن بېرى تەيۋەننى قوللاپ كەلدى. دۆلەت مەجلىسىدە تەيۋەن بىرلەشمە فرونتى تۈرىنى قوزغاتقان كىشىلەرنىڭ بىرى. تەيۋەن بىرلەشمە فرونتى تۈرىنى قوزغاتقان كىشىلەرنىڭ بىرى. روراباكېر ئۇزۇندىن بېرى جۇڭگو خەلقىنىڭ كىشىلىك ھوقۇقلىرىغا كۆڭۈل بۆلۈپ كەلدى. ئۇ مۇخبىرغا دولقۇن يېرىپ سۇ ئۈزۈش، جۇڭگو كومپارتىيىسىگە قارشى تۇرۇش مېنىڭ پۈتۈن ھاياتىمدىكى ياخشى كۆرىدىغان ئىككى پائالىيىتىم. مۇخبىرغا نېمە دېدى روراباكېر؟ دولقۇن يېرىپ سۇ ئۈزۈش، جۇڭگو كومپارتىيىسىگە قارشى تۇرۇش، يەنى كوممۇنىزمغا قارشى تۇرۇش مېنىڭ پۈتۈن ھاياتىمدىكى ياخشى كۆرىدىغان ئىككى پائالىيىتىم دەپ كۆرسەتكەن. ھەم مەن جۇڭگو خەلقىنىڭ ياخشى دوستى. لېكىن مەن جۇڭگو ھۆكۈمىتىنى خالىمايمەن دەپ كۆرسەتكەن مۇخبىرغا دانا روراباكېر. ۋەتەندىشىم، مۇشۇ خەۋەرگە يېزىلغان ئىنكاسلارغا قۇلاق سېلىڭ. خەۋەر تۈگىدى، بىر بەت بىلەن تۈگىدى. ئەمدى ئىنكاستىن بىر ئىككى پارچە كەلتۈرەيلۇق. ئىنكاس بىرىنچى. غەرب دۇنياسى كوممۇنىزم لاگېرى ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيىسى بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان. بۇ جۇڭگو خەلقىنىڭ ئىرادىسىگە خىلاپ ئىدى. ئىنكاس ئىككىنچى. شى جىنپىڭ كۆرەڭلەيدىغان سىياسىي نەتىجە پەقەت ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەتلىرىنى يىمىرىپ تاشلىغانلىقىدۇر. شى جىنپىڭ كۆرەڭلىسە، مۇشۇنىڭغا كۆرەڭلىسۇن. ئىنكاس ئۈچىنچى. سىزنى ياخشى كۆرىمىز، دانا روراباكېر. ئىنكاس تۆتىنچى. بۇ قارار لايىھە ۋاقتىدا ئوتتۇرىغا چىقتى. ھېلىلا بۇ قارار، كەچۈرۈڭلار، بۇ قارار لايىھە ۋاقتىدا ئوتتۇرىغا چىقتى. كىچىك چاغلاشقا بولمايدۇ. تەسىرى ئىنتايىن زور بولىدۇ. ئەھمىيىتى ئىنتايىن چوڭقۇر بولىدۇ. ئىنكاس بەشىنچى. ئېتىراپ قىلامدۇ، قىلمامدۇ، ھەممىسى جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشقانلىق. بۇ بەش مۆلچەرلىك پارتىيىنىڭ يېزىۋاتقان ئىنكاسى ماۋۇ. ئىنكاس ئالتىنچى. روراباكېرنىڭ قارار لايىھەسى ئىنتايىن ياخشى، كۆڭۈلگە ياقىدۇ. بۇرۇنراق ئىشقا ئېشىشىنى ئۈمىد قىلىمىز. جەنۇب شىمال چاۋشيەن، غەربىي گېرمانىيە، شەرقىي گېرمانىيە خەلقئارا جەمئىيەتتە مەۋجۇت بولۇپ تۇرغان تارىخىي پاكىت ۋە تارىخىي رېئاللىق ئىدى. ئىنكاس يەتتىنچى. دانا روراباكېر قارار لايىھەسىگە مۇبارەك بولسۇن. ئىنكاس سەككىزىنچى. تەيۋەن سىلەرنى جۇڭگولۇقلار تېز ئارىدا ئازاد قىلىدۇ. ۋاقتى يەتكەندە چايدا پىشۇرۇلغان تۇخۇم پارچىلاپ يەيمىز دەيدۇ يەنە بىر بەش مۆلچەرلىك پارتىيەنىڭ ئەزاسى. دېمەك، يۇقىرىقى ئىنكاسلار، مەن قارىمۇ قارشى ئىنكاسلارنىمۇ قويۇپ قويدۇم. دانا روراباكېر ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، ئۇزۇندىن بېرى ئۇيغۇرلارغا ۋە تىبەتلەرگە كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان بىردىنبىر شەخس، نوپۇزلۇق شەخس. دانا روراباكېر تىبەتنىڭ ئىككىنچى رەھبىرى لوپساڭ سەڭگەيگە يازغان بىر خېتىدە شۇنداق دېگەن: مەن سىلەرگە سۆزلىدىم لېكسىيەمدە، ۋەتەندىشىم، يەنە بۈگۈن سۆزلەيمەن، داۋاملىق سۆزلەيمەن. تىبەتلەرنىڭ ئۆزىنى كۆيدۈرۈپ، ئۆزىنى ئۆلتۈرۈپ كۆرسىتىۋاتقان قارشىلىقلىرى ۋە نارازىلىقلىرى ھەرگىز جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە ياخشى گراژدان بولۇش ئۈچۈن ئەمەس. چۈشەندىڭىزمۇ گەپنىڭ مەنىسىنى؟ تىبەتلەرنىڭ پائالىيىتى ھەرگىز جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە ياخشى گراژدان بولىمەن دەپ قىلىۋاتقىنى يوق. بۈگۈن بۇ ئەرباب بىرىنچى بولۇپ بىر جۇڭگودىن ۋاز كېچىش، تەيۋەن جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلىش، تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قايتىپ كېلىشنى ئېتىراپ قىلىشتىن تۇنجى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسىدا قارار لايىھە سۈپىتىدە ئوتتۇرىغا كۆتۈرۈپ چىقتى. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، تەبرىكلەيمىز پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنى، تەبرىكلەيمىز پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى دەۋرى دۆلەت مەجلىسىنى، دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرىنى تەبرىكلەيمىز. دانا روراباكېر ئەپەندى. ۋەتەنداشلىرىم، ۋەزىيەت مانا مۇشۇ يەرگە كەلدى. بۇ ۋەزىيەت كاتتا ۋەزىيەت. بەلكى ئۆزگىرىشچان بولۇشى مۇمكىن، مەسىلەن، مۇشۇ تەشەببۇس. بىراق، دىققەت قىلىڭكى، ئۆزگىرىشچان بولمايدىغان بىر تەشەببۇس بىز باشتا ئېيتتۇق. پىرېزىدېنت ترامپ ئالەم بوشلۇقى ئارمىيەسى قۇرۇش توغرىسىدا دۆلەت مۇداپىئەسىگە بۇيرۇق چۈشۈردى. شۇنىڭ قوشۇمچە تەسەۋۋۇر قىلىڭكى، ئەينى چاغدا پىرېزىدېنت رېيگان روسىيەگە قاراتقان سىياسىتى قىتئەلەر ئارا ئۇرۇش سىياسىتىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. بۈگۈن ئالەم بوشلۇقىدا ئارمىيە قۇرۇش، بىرلەشتۈرۈپ، بىرلەشمە تەسەۋۋۇرىڭىزغا ئېلىپ، بۇنىڭدىن لوگىكىلىق خۇلاسە چىقىرالايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.